دوستو، میں ہاں محمد صہیب ہاشمی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چھبی بلوچ چینل۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی تاں جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے آ تکڑی ضرور کر ݙیو۔ جیڑھا فیس بک پیج تے او ساݙے فیس بک پیج کرے جا فالو۔ تے ساݙا اڄ دا ولاگ جیڑھا بڑے مزیدار ہے تے ولاگ ساݙا تھی ڳئے سٹارٹ تھی چکا ہے تے بڑے ہی مزیدار ولاگ ہن۔ تساں ساݙے ولاگ پورے ݙٹھے کرو، بڑے مزیدار ہوندن۔ تے جیڑھا اڄ دا ساݙا ولاگ ہے نا بھئی، جیڑھا ساݙا پیٹر ہے، اوندے اتے میں بھئی کیوں نہیں دھاندا ہے بھئی، او بات اونہی بھئی ٹاپک تے ڳالھ چھیڑیے میں بھئی۔ کیوں نہیں دھاندا؟ ایہو وجہ، کیونکہ اوں واری میں تہاکوں آکھا ہئی بھئی میں دھاوݨ دی ویڈیو نہیں بݨاوݨی۔ اوں واری میں ویسے آکھا ہئی، لیکن میں پیٹر تے دھاندا ہی نہیں، کیونکہ جیڑھے میرے ہݨ ماموں دا پیٹر ہے، اے تاں میرے ماموں دا ہے، تے میرے چاچو دا اتھاں پراں پیٹر ہے، ہک اوݙے پچھاں ہی پیٹر ہے، تے ہک ساݙی وستی چ ٻیا ہی پیٹر ہے، او ہے بھئی، او چاچو ہوݨیں دا۔ تے میں انہاں تے دھاندا رہنا، تے لیکن میں ایں پیٹر تے کیوں نہیں دھاندا، اوہو میں تہاکوں اڄ ݙساوݨا ہے۔ تے ویڈیو ساݙے پورے ݙٹھے کرو تے ساݙی ویڈیو کوں لائک، شیئر تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرو۔ تے ایݙے ݙیکھو، اے کھڑا وے پیٹر۔ چیک کرو، ایݙوں ماحول تہاکوں ݙکھاواں چا۔ ہک پیٹر کھڑا ہے، ایݙے ݙیکھو، اے اتھاں نکر اچ۔ اے ایں جگہ تے نکر اچ کھڑا ہے پیٹر۔ ایݙے ݙیکھو، ایں پیٹر تے میں کیوں نہیں دھاندا؟ ایں پیٹر تے میں ایں وجہ توں نہیں دھاندا، ایݙے ݙٹھے وے۔ ایندی کھڑو تہاکوں کھوئی ݙکھاؤں۔ سوراخ ݙیکھو کھوئیاں دے ایݙوں۔ سوراخ ݙیکھو، بڑا ہی ݙر لڳدا ہے۔ وچ ݙیکھو ایکوں۔ اے زوم کر کے ݙکھاؤں تاں ایݙے ݙیکھو۔ اے ٻہوں ہی گندا پیٹر ہے، ایݙوں ایݙوں ایندے دھربے ہے۔ دھربے دی تاں خیر ہے۔ ایندی تہاکوں جیڑھا کھاݙا ݙکھاوݨ والا نا، تساں حیران تھیسو، ایݙے ݙیکھو۔ کھاݙا ݙیکھو۔ یکا بھنا پئے، اوئے ہوئے۔ دھلاں وی ایݙے ݙیکھو، ماشاءاللہ پودے چنڳے تھئے پئے۔ تے ایݙے ݙیکھو، سورج دی جیڑھی او آندی پئی ہک لہر یا روشنی، ایݙی پیاری لڳدی پئی۔ تے پراں اے ساݙا اے کھڑا ہویا کھمبا۔ تے بڑا ہی پیارا ماحول بݨا کر۔ ایݙی گرمی تاں کونی، کیونکہ میں نا دھاں کے آیاں۔ تاں میکوں اتنی گرمی کونی لڳی ہوئی۔ تے ایں وجہ توں میں نہیں دھاندا۔ ایݙے ݙیکھو، ایندے وچ جیڑھا کھاݙ ہے نا، ہݨ اتھوں جیڑھا پاݨی نکلدا ہے، او بندہ ایݙے ݙیکھو اتھاں ایویں کھڑے، اتھاں ایویں کھڑے، جوں ہی ساݙے اڳاں ونڄ پوے، اڳاں ݙیکھو سٹ شٹ لڳ پوندی ہے تے زخم تھی پوندن۔ تے ولاگ دی کرن پئے اتھاں اینڈ، ایں وجہ توں میں نہیں دھاندا۔ تے ولاگ دی کرن پئے اتھاں اینڈ، جیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کائنی تاں جلدی ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے۔ تے آل تکڑی ضرور کرے، جیڑھا ہووے میں فیس بک پیج تے، او فیس بک پیج کوں کرے جا فالو۔ تے ساݙی ویڈیو کوں لائک شیئر ضرور کرو۔ تے بلکہ اڳاں شیئر کرو۔ تے ولا اساں تہاکوں ملدے پئے وت اڳلے ولاگ وچ ٹھاک کر کے۔